وإياك نستعين يوخو مونغا دا الله دير شكر ادا كو فيصل وش ولا فضا وش ولا بل دا پارٹی دا ورکران پارٹی دا دا پارٹی دا ورکران تو بینو میں جوڑا دا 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 تا تول تدارے مورے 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 جے فیس بک باندے غلط کمنٹس غلط تک چاپش خبری کول کدا چوک لائن بمگا ٹول خفی وردا بالکل بالکل ورزو با پتہ پائی تی پاک ورزو را پاسی گے یو یو ورکر پس لار چے پخپو کی اور تکین سوال داری ورتو کے خلق را پخلا کی دین پس تم لے الیکشن ہم کو لے الیکشن ہم گٹھل دی انشاءاللہ صحیح دا کنا نو غلط کمنٹ تو سو غلط ہوئی بالکل بالکل صحیح خبر ا غم دمون دا پاتے انا روح انا روح